من اکسے بوتاں۔ اے ہلک ءَ سر بوگ ءَ پیسر من جیڑ اِت، اگاں من بہ کپاں، منی نزآرگ ءَ پہ کئے کئیت؟ منی ارتگاں چون کناں؟ من وہدے سر بوتاں، شپ بے وانکی ءَ اوتاگاں پر کنان اَت۔ یدریں شپ ساہگے ءَ نوان کت۔ واب من کشک ءُ ہلک ءَ ودگ اتاں۔ کوٹی اَت، ہلک ءَ گستا، چہ کشک ءَ گسر اَت۔ تہاری ءَ زونڈ جتگ اتاں۔ من ژند ءُ ژول، شپ چمانی تہا ایر روان اَت۔ آگہی ایوک پہ لبزاں پش کپتگ اَت۔ واب منی سرون ءَ ریزگ اتاں۔ نوک نوکیں واب، بلے دروہ برہنگ، لیگار یا لچر، کسے ہم اشانی نیمگ ءَ چکے نہ چرینتگ۔ مانا اش کئے کنت؟ اے واباں باریں چنچو سرون، چنچو وابجاہ دیستہ، بلے گندگ پہ گندگ بوتگاں۔ من زانت کہ ما ہردو نوکیں۔ روچ نوکی ویل اَت، ہلک ءِ جان کشگ، وابانی موجری ءُ منی چرت۔ اگاں من بہ کپاں، منی نزآرگ ءَ پہ کئے کئیت؟ منی ارتگاں چون کناں؟ اچ من پیسر کئے کپتگ؟ آوانی ارتگ اش چون کتگاں؟ اے ہلک ءَ اکس ہست یا نہ؟ من داں چنت رو نوکاں؟ رژن نوکی کوٹی ءَ سر اَت۔ کوٹی ءِ دریگ ہم پچ اَت کہ ہلک ءَ کمے سارا بوت۔ من پدا ہما وابانی باروا جیڑ اِت کہ منا گوں وت رودینگی اَنت۔ باریں پدا منا دست کپاں یا نہ؟ من سر ماں ہلک ءَ کش اِت۔ ہلک ءِ کپتگیں دیوال، زبیراں گپتگیں دروازگ، بان ءُ امبارانی بن ءِ ٹینڈال ءُ پرتلیانی ہونڈ، شنز ءُ ڈنگراں بستگیں پل، ڈنگراں ہڑتگیں جامگ، گشان، کاگد، گسراں کپتگیں سواس، جلگانی وانگی وت چو وابان اتاں۔ ادا کسے واب گندگ ءِ حبا نہ اِنت کہ آ وت وابے۔ پدا من کشک، واب، ہلک ءَ یک بوتاں۔ کشک گوں کلمانٹی ءَ سمبہان اَت۔ شپ گوں ساہگاں نوان ءُ من گوں ہلک ءَ کوہن بوان اتاں۔